السلام علیکم، میں ہاں تہاݙا اپݨا میزبان طیب علی تے تساں یوٹیوب چینل ݙیہدے پئے تھل ویو۔ ناظرین، میݙے نال نوید خان بھرانی بلوچ تے پچھوں بیک سائیڈ تے میݙے نال اسد خان بھرانی بلوچ۔ تے کلݨ لکھیا جناب۔ ناظرین، تہاکوں اے ݙسیندے ونڄوں کہ اڄ ساݙی گاݙی ریڈی ہے تے اساں ایں گاݙی دے اتے ویندے پئے ہیں ویلے منڈے نال ملاقات کرݨ۔ باقی اللہ خیر کرے۔ تے ہک دوست ہن تے انہاں آکھیا ویلے منڈے نال تہاݙی ملاقات کروا ݙیندے ہیں۔ باقی ݙیکھو، ویلے منڈے نال ملاقات تھیسی تاں تہاکوں ساری ویڈیو ݙکھیسوں۔ تے انشاءاللہ اساں کافی اتھوں تیار شیار تھی کے تے سوٹڈ بوٹڈ تھی کے ویندے پئے ہیں۔ ݙیکھو، ویلے منڈے نال ملاقات کریسوں۔ انشاءاللہ تہاکوں ویڈیو پسند آسی۔ اگر ویڈیو پسند آوے تاں لائک، سبسکرائب، کمنٹ، شیئر ضرور کریسو۔ ہاں، ڄلدے پئے ہیں۔ نہیں، توں کھلدا کیوں ودے ہیں؟ میکوں اے ݙس۔ میکوں ویلے منڈے کوں ملݨ دی ٻہوں اشتیاق ہے، ایں واسطے میں کھلدا وداں کہ اڄ ملاقات۔ تھوڑا اچا ٻول، مائک دا مسئلہ ہے تھوڑا۔ میکوں ویلے منڈے نال ملݨ دا ٻہوں زیادہ اشتیاق ہے، ایں وجہ توں میں کھلدا وینداں کہ اڄ ملاقات کیتے وینداں۔ انشاءاللہ ضرور تھیسی، ویلے منڈے نال ملاقات ضرور کریسوں۔ تے ناظرین، تساں ݙیہدے پئے کہ ویلا منڈا کافی دن بہ دن کافی مشہور تھیندا ویندا ہے۔ تے اللہ خیر کریسی، ݙیہدے ہیں ساکوں ٹائم ݙیسی۔ جس کر میکوں یقین ہے نا، سݨݨ اچ ایویں آئے کہ ویلا منڈا پیسے گھندے ملݨ دے۔ تے ݙیکھو، اڄ انہاں نال ملاقات کریندے ہیں تے ساری حقیقت تہاݙے سامݨے رکھیسوں کہ ویلا منڈا کیویں ملاقات گھنݨ دے پیسے گھندے یا نہیں۔ تے آہدے ہن کہ بݨاوݨ دے وی پیسے گھندے تے تصویر بݨواوݨ دے وی پیسے گھندے۔ باقی ݙیکھو، اللہ خیر کریسی۔ ساݙے کنے اگر او پیسے گھنسی تاں ہی تہاکوں ݙسیسوں، اگر نہ گھنسی تاں ہی تہاکوں ݙسیسوں۔ اوندا جیڑھا ملݨ the rate ہے، کیا مطلب کتنے پیسے گھندے، تہاکوں ساری تفصیل ایں ویڈیو وچ ضرور ݙکھیسوں۔ دیکھنا مت بھولیے یوٹیوب چینل تھل ویو۔ ناظرین، اساں ایں ٹائم کافی سیڈ تھی ڳئے ہیں۔ مسئلہ کجھ ایہو جیہاں بݨ ڳئے کہ فون ہے کہ ویلا منڈا گھر کوئی نہیں۔ نہ، نہ، اللہ معاف کرے، اللہ تعالیٰ اوندی زندگی سلامت رکھے۔ بچ ڳئے، بچ ڳئے، ویلا منڈا کہیں نہیں مر ڳیا۔